براوی آزمانک زند زندان سے، آزمانک نویس غم خوار آیات و توار وئی دامر بلوچنا، زند زندان سے پارہ کی اسے بادشاہی سیٹی اسے ازمکار یعنی فنکار اسس سکا، داد خدا جان ہندونو زینس تسوسوس کہ دا ار وڑا نہ گڑا جوڑ کرے گا، مطلب دا ازمکار نہ دو تیٹ اندونو تخلیق کار نہ لائقی و گشاد سس کہ او تینا ہزمی و فنی معارت تٹ ار خل تراشا کا تو گڑاس جوڑا کا اوڑن، ار پاٹن اسے شکلس کشا کا، ار آئینن اوزارس جوڑ کرے گا، انہیں جوڑ کرو کا گڑا تا اننگ کن او بادشاہی انت پین بادشاہی تین ہم مخلوق بس سکا، انہیں جوڑ کرو کا گڑا تے سیل کرے گا، اب اکا مس سکا واہ واہ کرے گا، انتے کہ ایلو بادشاہی تیر دونوں با کمال و تخلیق کار دس کا نہ لو، چندی سیل کرو کا بندگا کو دے حزاز و اکرام ہم تسورا، کس نقدی نہ شکلٹ تو کس پینٹے کسی نہ دروشو مٹی، وہ دے گڑاس تس سکا اینا گا، اندن چندی بندگا کو نہ جوڑ کرو کا گڑا تے بہاٹی عمل کرا، کس ساز سلک کا، کس دتو کس، کس لیبو اس، کس پاٹنا کرسی اس، کس آئین زیبا و زمغس، کس قلم اس، دا ملکنا بادشاہ حسی شوم اس وائم اٹشاگا، اونا تنک نظر و سلاکار اس، اونا خفت پر کرے کہ بادشاہ سلامت، دا ازمکار، دا فنکار ارا کے نا ملکنا باتی سے، دانا شہرت دے پدے ہم بڑز مننیں گے، دا ستنا دربار داخس مخلوق مچ وفک اخس کے اونا پنوں کا اویلیٹی مخلوق اونا جوڑ کرو کا بت اسباب اور رضان تے سیل کننگ کی بریک، بادشاہ دا وقتا چھپ مس ٹھک خلق او پگ شامتوں ہزمکار تین دربار اٹی خوائف ازمکار بر وقت بادشاہ نہ دربار اٹی حاضر مس، بادشاہ او دے سوچ کرے نی ار گڑا جوڑ کرنے کے سا، جی بالکل بادشاہ سلامت، نما حکم مرے و اللہ پاک نہ کمکٹ ہر گڑا جوڑ کرنے کے وا، بادشاہ دے حکم تس نی داسا طول سو بسکان ہسے بلو پنجراس جوڑ کا، دا پارے جوہن بادشاہ سلامت، اٹھک خلق بادشاہ پارے بلو پنجراس، داسا پنجرا خس بلو مرے، اندار تون ہو دے خیال بس کے پنجرا اندا خس بلو مرے کے اوٹی قید انگا چک امو خس زیات برز آجو انگا چھاگردٹ بال کننگ نہ سوچ خلق، صوبتون غٹ شار بازار نہ بلا چوکے مچس امو بلا پنجرا سیل کننگ نہ سر ارانہ درگغ کلفس خلوکس اوٹی ہمو ازمکار بندی اس.